معايا في قناة منى بوتي. اليوم غادي نوريكم جوج طرق ديال الميك اب. الاول هو انا مثلا انسانه خارجه غدا مثلا العمل ديالها. لو دوزيام ميك اب اللي هو ماكياج دو سوار اللي دابا هو بور لو مومون ولا كيدار بطريقه خفيفه. يعني واخا ماكياج كيكون ماكياج دو سوار مي ان ميم طون كيدار خفيف. نوريكم الطريقه كيفاش ديروا الكونتورينغ، نوريكم كيفاش تحطوا لو فون دو تان اكسيتيرا. فوالا دونك مرحبا بكم مره اخرى معايا في قناه منى بوتي. دابا غنوريكم الطريقه كيفاش غادي كومون بروسيدي لو ماكياج اللي الانسانه خارجه باش تمشي للعمل ديالها. دونك فوالا اون بروميير غادي نديرو اون كريم بور هيدراتي لا بو. ضروري ديري لا كريم ديالك كريم دو باز عاد تبداي لو ميك اب ديالك. ما تنساوش لو كو بيان سور. كنستعملوا هاد لا كريم هيدراتونط باش ملي كتحطوا لو فون دو تان ديالكم كتكون لابو ليس، ما كيبانش فيها ديك القشره، ما كتبانش فيها ديك لي كروت اللي كيكونوا سور لابو ما كيبانوش. دونك سي بور سا كون جوتيليز هاد لا كريم دو باز. هي من الأحسن ديروا مثلا اون كريم هيدراتونط كتكون شويه مدسمه شويه. دونك اول حاجه بعدا اللي مهمه هو انكم كتختاروا لو فون دو تان اللي كيمشي مع لو تان ديالكم باش ما يبانش بيض وما يبانش ترو فونسي وما يبانش ترو كلير. دونك تحاولوا تاخذوا ديما لو فون دو تان اللي كيمشي لكم ديريكتومون مع لا كولور ديال لابو ديالكم. دونك دابا غنبداو لو تان. حنا دابا غادي on va étaler le fond de teint. Bien sûr déjà اختارينا le teint اللي غادي يمشي مع لابو ديالها. شتيو دونك فوالا ما كتبانش لا ديفيرونس ما بين لو تان وما بين لو تان ريال ديال لا كليونت. او سي دونك تشيلوا اون ايبونج بحال هكا كيتباعوا دي زيبونج هما اللي تبقاو تايطاليو بها لو ماكياج ديالكم حيت سا فاسيليت لي سادير بوغ ايطالي لو فون دو تان. هاد لي بتيت ايبونج كتساعدنا. او مثلا كاينين دابا دي كريم اللي تيكونوا دي كولور تانتي. كاين مثلا بيبي كريم، كاين سي كريم جو بونس. دونك هادو كيمكن لكم تستعملوهم تيغطيو لي ديفو اللي كاينين في لابو. دونك عاود غادي ديروا ان فون دو تان في لا جورني يمكن لكم تستعملوا غير بيبي كريم كيكون تانتي، ولكن غتختاروا بيبي كريم غتختاروها على حسب لا كولور ديال البشره ديالكم. ما تنساوش ديما تهبطوا كسا لو فون دو تان كسا بيبي كريم كسا هنا تهبطوا ان بو في لو كو باش ما كتبانش لا ديفيرونس. فوالا et si vous avez le fond de teint vous l'étalez aussi de la même façon ان يهبط le cou. Donc déjà ملي كتحطوا لا كريم دو باز بلس لو فون دو تان déjà تديروا نص ديال الخدمه. Alors maintenant c'est la troisième étape. La troisième étape c'est le contouring. مثلا في لا جورني كيمكن لكم ما تستعملوش دي كريم مثلا كريموز بحال هكا، كيمكن لكم ديروا لو كونتورينغ غير بدي بحال دي فار هما تيكونوا بودري كيمكن لكم ديروا بهم لو كونتورينغ ديالكم. مي باغ كونط لو سوار الا بغيتو ديروا لو كونتورينغ تديروه بهاد لي كريم دي سي كوم دي فون دو تان سي كوم مهم كتستعملوا بهم لو كونتورينغ. دونك اول حاجه كنبداو منها هي لي سورسيل.
ثاني حاجه تنجيو هنايا الاول ديال الليل وتنحطو عاوتاني لا كريم. ensuite la même chose de l'autre côté. كنعاود نستعملو le pot ديال الليل voilà comme ça de cette manière. حيت شنو هو le contouring? Le contouring, on essaie de dessiner les traits ديال le visage. Voilà. Ensuite, كنجيو là et on dessine de cette manière. Voilà. Voilà. Alors pour les femmes مثلا اللي عندهم un petit peu de rides au niveau du visage, كنحاولوا on trace le visage, on le dessine. Donc مثلا اللي عندها اللي كتحس بلي سيون ديالها فيهم un peu de rides, كنجيو l'aile ديال le nez وتنحطو de cette manière comme ça. Voilà. Généralement تيكونوا les sillons اللي راقين في هذا le niveau aussi et là. Voilà. L'aile bien sûr et les sillons et là aussi. J'ai la lèvre fourranière, on dirait un petit peu comme ça. Et là, le montant aussi, elle fait la même chose. Je vais la brillance. Voilà. Donc là d'abord كيف le contouring. Alors il a qu'à le faire مثلا هنا شويه عريض شويه. Donc on essaye de نصغروه. هاد la partie هادي. Voilà. Il a un petit peu. Voilà. Les yeux au niveau des yeux. Alors le nez, بطريقة من الليل ديال لي سورسيل كنحطو. دونك تنمشيو دابا au niveau du nez. Voilà. Alors إلا كانوا عندنا لي بوميت شوية عامرين كنحاولوا نقسمو من النص ديال لي زوري وكنحطو. Voilà. Comme ça. Et là, pareil de l'autre côté. Il a quand même le double montant, on essaie de dessiner de cette manière. هذا في حالة ما إلا كان عندنا لو دوبل مونطون أو le visage qui يكون هابط بالنسبة لجهة لو كو. دونك on essaie de dessiner. هذا الشيء علاش كيصلح لو كونتورينغ. On dessine les traits du visage بالطريقة هذه. Voilà. Et par la suite, on prend un pinceau et on essaie de l'étaler parce qu'on ne va pas le laisser comme ça. On a notre pinceau. On essaie d'étaler. Donc, un chien que tu lances chez vous à la maison.
Alors, il y a quand même comme la crème poudrée, par exemple. Vous allez faire la même chose. Vous allez tracer ici, là aussi, le nez, le teint poudré. يعني la crème poudrée غادي ديروا بها نفس الطريقه. هذه قلت لكم مثلا الا كنتو مثلا خارجين لو سوار كديروا هاد خارجين او معروضين لو سوار مارياج. Alors ديما هنا alors هنا بحال قلت لكم هاد لابارتي هادي فوالا سي كوم سا كون تراس ماشي هكا على حسب لو فيزاج كيفاش داير فوالا اي اون ايطال. Vous essayez d'estomper un peu la poudre. Je ne sais pas si je vais y aller. Alors d'abord, on a travaillé le teint du visage. C'est-à-dire كيفاش كنخدموا le teint ديال le visage. خدمنا كاع les étapes. يعني وصلنا ل 5 étapes. بهاد لا فاصون هادي. Mettre la crème de base qui hydrate un peu la peau باش ما كتبانش القشره ديال des fois كنلقاو des petites croûtes sur la peau. Ensuite on a étalé le fond de teint. Ensuite on a travaillé le contouring. Par la suite on a mis un petit peu d'anti-cerne بالنسبه للناس اللي كيكون عندهم شويه les cernes et on a poudré par la suite. Voilà donc هذه هي الطريقه كيفاش تخدموا le teint ديال le visage ديالكم. D'abord, on va dire un petit peu d'anti-cerne. Alors, d'abord, on a l'étape les fards à paupières. Alors, le fard à paupières, maintenant, les gens qui mettent du maquillage la journée, ils doivent mettre, par exemple, des couleurs nude, qui ne même le soir, si vous voulez. Donc, au fait, c'est le choix de sida. إما كتبغي دي كولور كتبغي دي زيو ان بو شاربونو كاين اللي كتبغي على ليبانيز كاين اللي كتبغي دي كولور دي طون نيود على في عينيها دونك على حسب كل واحد وشنو كيبغي. هنا باغ اكزومبل كم غادي نديرو ماكياج دو سوار دونك اون فا ايسيي دو بروندر كيل كولور دي كولور ان بو نيود ان بتي بو فونسي irisé دونك يلا les fards à paupières où on a placé quelques fossiles. D'abord, on va essayer de les travailler avec du mascara.
المرحلة الأخيرة اللي هي highlighter. Donc highlighter كنحطوه في هاد لي زون باش pour donner un peu de lumière لنوتر ماكياج. Donc تنحطو في هاد لا بارتي نحطو قطيرة au niveau du nez. Voilà. Ici, au niveau du front et le menton. Et je mets ma lèvre supérieure. Voilà. Et on étale un peu.